تبریزده چیلله گئجه‌سی بیزلر اوچون بیر خوش گئجه اولسا دا، آنجاق دستگاه گوارش اوچون وحشت گئجه‌سیدیر. مخصوصاً بیر آز دا خوش‌خوراک اولاسینیز. اگر سیزین ده منه تای قدیم چیلله‌لری گؤیلونوز ایسته‌ییر، او چیلله‌لر کی، بؤیوک دده، بؤیوک ننه‌نین ائوینه ییغیشاردیق. دایی، خالا، عمه، عمی اولاردی. و او گئجه یئییلن قارپیزلارین دادیندان، یئییلن لبلرین شیرینلیگیندن و دانیشیلان سؤزلرین معناسیندان دویولمازدی. فیکر ائلیرم بو ویدئودان چوخ لذت آپاراجاقسینیز. چیلله گئجه‌ز مبارک اولسون. امیدوارم بو بیر دقیقه اضافه‌نین قدرین بیلک و بیر دقیقه چوخ‌تر بیر-بیریمیزه محبت و سئوگی باغیشلایاق. گئدک.